inta ka dib walaalayaal qofka in uu ku noolaado nolol fiican oo qalbigiisa uu faraxsanaado laabtiisu ay waasic noqoto farxad iyo reere ku noolaado oo uusan ku noolaanin walbahaar iyo cabsi joogto ah iyo murugo waa nimcooyinka ugu waaweyn ee rabbi uu ku galladayso addoommadiisa cubayd ibni mucaad aljuhani wuxuu leeyahay fadhi ayaan fadhinay nebigaana u yimid calayhi salaatu wasalaam asagoo soo qubaystay markaasaa waxaan ku nidhi qaarkayagu waxay ku dhaheen nebiga calayhi salaatu wasalaam nebi allow waxaan kuu jeednaa maanta inaad faraxsan tahay oo naftaadu ay fiican tahay weligii saas u ah nebiga calayhi salaatu wasalaam markaasuu wuxuu ku yidhi haa alxamdu lilah waan faraxsanah intaa markuu yidhi nebiga calayhi salaatu wasalaam saxaabadii nebiga ag joogtay calayhi salaatu wasalaam waxay guda galeen inay ka sheekaystaan taajirnimada iyo hodantinimada iyo xoolaha iyo qaninimada iyo wanaagga ay leedahay nebiga calayhi salaatu wasalaam wuxuu ku yidhi laa ba'sa bilghinaa liman ittaqaa qofkii rabbi ka cabsada inuu taajir noqdo dhib ma lahan wax fiican way ma dhihin dhib ma lahan qofka inuu taajir noqdo hadduu ilaahay uu ka cabsanaayo oo xoolaha meesha uu ka keenaayo iyo meesha uu ku bixinaayo ilaahay uga baqaayo xoolahana uusan caabudine rabbiga xoolaha siiyey wasiilo ka yeesho xoolihii oo rabbigaas uu ku caabudo laakiin nebigu wuxuu yidhi calayhi salaatu wasalaam caafimaadka ayaa ka wanaagsan taajirnimada soo sax maaha wuxuu raaciyey nebiga ciddii ilaahay ka baqda haddii inta caafimaad lagu siiyo aad ku tumanaysid iyadana waxay kugu noqonaysaa wabaal iyo shar nebigu wuxuu raaciyey marka wa tiibu nafsi min annaciim naftaadu inay wanaagsan tahay oo aad faraxsan tahay welwel iyo walbahaar uusan kugu furnayn waa nicmooyinka ilaahay uu addoommadiisa siiyo fi suurati sharxi aayadda ugu horeysa rabbi subxaanahu watacaala wuxuu xasuusiyey nebigiisa calayhi salaatu wasalaam nicmad weyn oo uu siiyey oo ah inuu laabtiisa u waasiciyey alam nashrax laka sadrak marka walaalayaal qofka inuu in laabtiisu ay furan tahay oo uu faraxsan yahay oo uu xasiloon yahay waa wax aada u weyn oo dadka kulligood ay raadiyaan qof kastana waxa uu ku taamo waa arrinka asaga ah cid kasta oo adduunka joogta waxay u shaqaynaysaa u ordaysaa u dhafraysaa har iyo habeen u shaqaynaysaa waa inuu helo xasilooni maxaa yeelay qofkii xasilooni hela noloshiisa aakhiro iyo midda adduunyaba way u hagaagaysaa qofkaan xasilooneyn ma dukan karo sadaqa ma baxsan karo qur-aan ma akhrin karo xuska ilaahay ma joogteyn karo subxaanahu wa tacaala noloshiisaba ma dhandhamayso waa nool yahay laakiin nolol dhadhan leh ma ahan halka cagsigeeda uu yahay waxa ugu badan ee qofka uu ku xanuunsado xataa marka qaar waxay gaarsiinaysaa qofka haddii fikirka uu ka bato iyo welwelka iyo walbahaarka oo qalbigiisa iyo laabtiisu markay ciriiri zaa'ida noqoto waxay gaarsiisaa xataa qofka inuu dhinto ama isagaba uu sabab u noqdo inuu isdilo gaalada caafimaad xoolo cilmi caqli wax badan ayay haystaan haddana ixsaa'iyaadka laga diyaariyo markaad akhrisaan tarikoobka waxaad arkaysaa dadka ugu badan ee isdaldala oo maalin kasta si joogta isu dila waa dadka dabaqada sare ku jira bulshada maxaa yeelay xasilooni iyo ma haystaan raaxatu nafs iyo tuma'niino ma haystaan marka waa nicmo weyn walaalayaal hadday nicmo weyn tahay qofka muslimka ah ee caaqilka ah waxaa laga rabaa inuu ka fikiro oo uu barto waxa keeni kara qalbigiisa inuu xasilo asbaabuhu aad ayuu fara badan yihiin waxaan ka soo qaadanaynaa dhowr sababood sababka ugu horeeya wuuna weyn waa qofka inuu xaqiijiyo towxiidka rabbigiisa subxaanahu wa tacaala cibaadada rabbigaaga idan xaqiijiso rabbi keligiisa aad barido
ربي كليجيز أنت لا صارتو عيد كله آذن كبقين آذن رجينين آذن عبادة إلهي عيد كله أو قدرين ولي هالنقضو ملك هالنقضو نبي هالنقضو أو هالنقضو شيطان هالنقضو دولار يذهب هالنقضو ربي كليجيز إن عابدو oo aad ogaato waxa lagu abuuray inay cibaadadaas tahay ciid kale aad wax ugu darin waa asbaabaha ugu weyn uguna badan qofka inuu xasilo walidaalika gaaladu waa isdaldalaan iyagoo nicmooyinka dhan haysta maxaa yeelay waxa ka maqan tawxiidka tawxiidka asaga ah ma badno ama ma jirtaa la dhihi karaa qof muslim ah inuu ku dhiirado inuu isdaldalo ama uu naftiisa waduunka dhaafiyo أسكحدي سئل لجوجرو حالات كلينا هي ستما هنا إحصائيات كنا سيداس أي شيء جايان لانك كله وحكى أنا عديري قلبي عليسك حنونك مسكحدة يجرك حير قفك أقول أنتو وحكوك شركة إن الشركة لظلم عظيم وظلم وين قفك وظلمنا نفتي سه ربي يسنا وظلمنا يو مركه داد رفتي سوى نفسينا ونولاته وحلقان ربا توحيدك يا إسلام ماذا وربك سينا كل جناته أفمن شرح الله صدره للإسلام فهو على نور من ربه قلبي يا إله هو أسعي يا لابت هذا نور حق سكيمي قلبي يا هو نور سيه نرش هذا ويفيس أو نور سنته قبرك يا قيام لنا إسلام ماذا درت يا إله هو نور نايا مركة هدية إسلام ما هي سته وهذا هي ستسابق وين قلبي يا مسكح هذا iy laabtaada ay ku nuurayso noloshaaduna ay ku hagaagayso waxii marka u fuduucaysa qofka iimaankiisa iyo tawxiidkiisa ikhlaaskiisa inta uu leeyahay xooga uu leeyahay ziyadada iimaanka iyo nuqsaankiisana qayb ayuu ka yahay qofka muslimka ana uu dareemaya mararka aad fiican tahay cibaadada ku fiican tahay taacada ku fiican tahay waad faraxsan tahay waxaad isleedahay cid anigoo kaleeto ama jirta mararka qaar waxay gaaraysa inaad tiraahdo jannada la sheegay ee nicmooyinkaas ay yaalaan ala ilaa hadii ay saantahay xaaladda hadda aan ku jiraday tahay wax weynaa yaalo wayna dhacdaa qofka muslimka ah halka dhanka kale hadii aad macaasi uun ku jirto oo qaflada ay kugu dhacdo macsi aad samayso adoon ka toobakeen mid kale aad ku darto qalbigaagu cidhiidmi nolosha ay ku dhadhamaynin xataa dabeecadda kaa dhumayso waxaasoo dhan waa tawxiidka ilaahay ayaa sabab u ah qalbigaaga inuu nuuro shirkiga iyo macaasidana عكس كذا ويان ربي أن وشاك سبحانه وتعالى فمن يريد الله أن يهديه ويشرح صدره للإسلام قف كا مسلم كاهين قال كا عاصينا قب أي كتهاي وحد مودا قف كا لابتي سا يعني سي أدك أي عريري أتهاي وحد مودا قف أكسجين لآن لا يري عير كفول حيش كان كل ما أذكره بحذو أكسجين ويرانا يا مركن يفتح وحير ما يسوق كاسة دو حسية هي كان نوا معنوي مركا ولا ليال توحيد كإلهي عن حد ذال شرك يعني سك إله لنا بد بعد ذي أن آخره يا الدنيا يا كجرتة نلاش أن آخره يا مدة دونك يا كوها جاجيسة وحكم ده ولا ليال قفك مسلم كأه إن أصير دب أقوي يقين صدق أو أرميه قضاه يا قدرك إلهي سبحانه وتعالى وحك بريده وخير أما شرع وح معان أما وح قراره وحد رالي كتاه وحد رالي كاهم كل وقرنته وحيكو هليلة وحد هبستا هدي أيكو قد عينبا إن أي سنسين بأسور تقالين إن أيكو سيغان عكس جيدان واصح وحي آد هليل ويسو دادال كستا يجود كستو آد بحسو ما هي لي كرتيد ما دام إلهي سبحانه وتعالى هو كسيجي وسنكو قرن ما حكنا لنا يا مركا قفك إنو فرح سنالا وحان مرايا أو بلايا أو مصيبوين أو مسكين ما أو عاف ما دريا ونسو حبك سوقال لأنه بعقيا إلي قريه وحان سيقا أو نعموين أو تاجر ما أو عاف ما أو عرورة وحبك ما سوقال هدي هديء وناك لنا فرح كبر أما كبر هاي هديء أي مصيبة كد عدنا مقوسنا أو الولي والبهر كما دعا يو سيدا سوء الله سبحانه وتعالى نوشاقي نبي قال أبري أمديسة أصبح أسوء مرسيي عبد الله بن عباس رضي الله عنهما وحكم دولة على الوقت قدرتيسة ددك أو إحسان لوصمي أما سيقود مخلوقات كالربي أو إحسان لوصمي وحي كم انتهي وحيابها وببضا
توحيد كي يمرك الله قصوى تقو وقفك أكوه لا يوم راحة البال وطمأنينة النفس داد بدر ودين كي ينكمل دواء تجابسين هدي أذيك أتقف وحترته مسكينة ولي بوحافي عن صماليه ومبدنا أذيك هاتصو قف كينو كوي ما دو كرهني وباهنا هاي وحترن هتسوين تلك إلى قارن بوس وقرتان هتسوين هداد واحد شوف أيده حسابتا تجربة حنكو قالني سدح ميلود ميل آخر هذا وجود بديكان كرتا شيدان كنا واتكرين كرتا مركز ديل باكوس وقرحي وحفي عنا هالشيء ما فائده هالسوق مركز أنت مساجد كلا جاية وقول على الباهي هذيك إسكان مساجد كمان بركو إمو إسقر لأنه حدوكت إلى إنه وحكوسي دت كادرس كتهين حكتدا تهين قرابة تهين أصحاب تهين إن بس هذا وش قيس أسمع وجرد أسوأ نوعين ما أنت وأكسوا حسوس تيده أنت وأسوأ فرحة إن كبدنا فرحة سا بل تجابية أنا جوان تجابية أنا جوان تجابية أنا أنا وش كفرح سنة أركي أو كالي أركه حاس موضع مرك قارنا عروس أهيب يا بل مرك أنت كبحدان صاحب كامين أدير كامولاشة لكوسي توكل توكل دا ودرتي واتكلم بالبغمبة نبي قال نوشي عليه الصلاة والسلام تسالوا وحو بحي نبي عليه السلام وقف منا وبخيل يهي منا ويهي قف ديرسي وح بحية وحو يري وحي لم يديهين لبقف او قشتي جاكت اما الدروع ذا اللي سريح جيو ان هوبكا مرق وحو يري نبي عليه الصلاة والسلام هل كان ايو كل قية كالحنتة لبضو ضبا وعليري مرق نبي وحو يري مرق عليه السلام مت كان سخيقة ديغسيغا مركز تا او وخ بخيو جوبدي اما كوركي و بلارنايا هير و غارايو دولكا انو جيتمو او وخي دنبي اه وخي خمان اه او سميو دن ترتيرايو سو ساس ماها كي بخيل تا اها وخ بخينا بارك يا كو دغاي هي هادو ما وين وخ بخيو نفتي شيطانكا وخي لين اديك بخاكو دعاي لعقتو الى ما نيساي حباب بخيني اما ششل بخي بالو كو سوي دغي وكسي عريضيمي ساس أيونا كل ماني حولي أسألنا كما فائدة سنين ومدنا ما أغفائدين أسألوا خسارة أيوني منايا بركة وحافي عن أما لازم أقف كمسلم كاه سنقضي سنين بضطو وأقول نقضى قف ديقسية وإسبرو شنشن كوب بلاو طوانشن طوانكن إلى آخره حتبا إنت إلهي سبحانه وتعالى وكسيي عيب كسدأ وقاد لها الإمام الشافعي الشيغي وأنا مجرب عيب كستو الله ده هدي أتسخت هاي عيب هذا ما هو قلص وحي إياه ترتيراي وأحكي له إسكنا في هدي حتى الله وقف أيكو حمنا أيام هذيك رجع أنت هذا أيه الرئيس قف بعديني ولا كاس حاجة إسكنا في نم في عليه قسم ما هنا نم في عنده لكن ما دام أتشون كن إمبسط وغريدة وني ولا كاس لبيت وحلقية وهذا مبين ودرت هذا قال ما هو سو ما دعوة يا فكل عيب يغطيه كما قيل السخاوي إليه إمامكو رحمة الله عليه ولا ليال وحكم ده قفك مسلم كأه طاعد إله سبحانه وتعالى ونعيب بدن له إنه عاليسته أو بديه أي كم انتهى ذكرك إلهي ألا بذكر الله تطمئن القلوب أو كم ذي القرآن كإله الواخر يخشوع يتردد والشفاء لما في الصدور طاعاتك كليك للدول دعاء سلق النبي عليه الصلاة والسلام كل يكم الدين وحكم ده قفك مسلم كأه إنه كفر هذا معاصي الله سبحانه وتعالى دنبقة لقلو شركي كسو بالله وحق قدن بيكو إكيسي وحكم دي هاي أسبابها هو وين قفك قلبي جيس عيريريا نرشي سنة كبقة وحان قيمة لها ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا مرك كفهو وحان كسو ختمين أولا ليال وحق قبضا إكينا والولكي والبهاركة ودون كسو ماها سينتاجر كل نقضاء قبل لا أذكر حسين كبرشدا يعني بوري قال سين كل إنت كل إستا لزما سبب قارين بحلقين ورينج مرك هم جاجا يفكر كاجا واحد كسر كتوسي سيد كسر حنا سيد وكسر توسي سيد وحكلك ثا آخر كلك الدون ك سكستود أو فكرتو سكستود أو تبى بوشيشتو سكستود أو وش قيستو وحي شلي ربي وكو قرن بدل إسا واحد بدل ما يلسا وماي marka dhinac iska dhig hadii asaas yeesho marka soo kaciisid marka taagantahay marka fadhiiso marka socod mar walba uu yahay hammigaaga aakhiro rabbi subhanahu wa ta'ala
أدونكاغنا وكوها جاجيني وحي الوق رينا مسيغيس نرول في عنا وفرح اللهنا وهذا ليس وجع بوزنمو أي فكر أي والبهار أي مركي لو سلام حتى سلامت أنا زفي عن أورا دينا وأتكبد بالي لا تقارن وقت مركا سلامتي عليكم سلام وكلي أو مركو كسلام سلام عليكم ورسالات وحلو جدا إن الله السلام أو الله جعله أو يجي على سفر واحد صار واحد كجروا يا زلمة ويسكون بخصوص رسالات الصوت دجاله أما دي لا دافي أنا ما حاشق ذي كذي يعني هذا الصوت دجاله رسالات أما دي الكوكاح مالي واحد صار مركا الدون كوي كلنا نقنا يا واحد أقول لي تا وقيم الحين آخرنا قلبي جاي كوي نانا إذا وبالتالي نرفع عن نفسنا أنا وابدادين ومدى إلهنا وابدادين آخر هذانا وأد بدادين إيسا صلوا وسلموا على الحبيب المصطفى فقد أمركم الله بالصلاة والسلام عليه فقال إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وزد وبارك وأنعم على عبدك ورسولك محمد وعلى آله وصحبه أجمعين وأقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معصيتك ومن طاعتك ما تبلغنا به جنتك ومن اليقين ما تهون به علينا مصائب الدنيا ومتعنا بأسماعنا وأبصارنا وقواتنا ما أبقيتنا واجعله الوارث منا واجعل ثأرنا على من ظلمنا وانصرنا على من عادانا ولا تجعل مصيبتنا في ديننا ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا ولا إلى النار مصيرنا فاجعل الجنة هي دارنا وقراننا واغفر لنا وللمسلمين والمسلمات وانصر إخواننا المستضعفين المجاهدين في كل مكان وأقم الصلاة.